فلفل تي في سلام وسناي أبستفلالي كرنعات عالم بمخوان مدبات فلفل تي في تكاتاتلو كبرانن كم تلومد أبزلهم مو سلام فقريك سانت كهلوكم كم أون أبصرحكم عوتنا سالتون كخون لكم من دات مننا نبتين لومي حزنا يزلنا مدبات كبلكم دقي مسناي مكتتال أبزي أجن كيرسع خوان كلهو أتاقي حتوق بمبال سابسكرايب كتهرمو دقي مبتحتنا يعدم لايك شير كومنتون نمدباتنا كمم سلزخونه إزقمم زيكي وحدنا ون كلنا كنأتون كلنا نابزا مدب لايك هاريمنا كنأتو دقي مبتحتنا يعدم مبارنا بتي أدالي لكم زلكم مدبات كوصدكم دقي مسناي مكتتال عند كوكب سمين معاري رئي غازي تسكب نتشوتي حقري انت كنكون الكي تدالي لعنا آمينكي تكيسكي هدري عند كوكب سمين معاري رئي غازي تسكب نتشوتي حقري انت كنكون الكي تدالي لعنا آمينكي تكيسكي هدري قديمي كبران انتقاتاتلتي حتصار حبريتا كم محلالف ناي تيك توك اكاونت فلفل تيفتو بحدا قدوس إرتراو زيغايات محضر ويكات كايد نتي زلو مدباتنا بهزبي كبتصحلو زبلو قوقوريصو نتي ناي تيك توك تقاتاتالينا حبريتا زمقب مخوانو دقي مبتحتنا كحبري فتو سلازي كبران انتقاتاتلتي بفلايكا ام حبراو ميديا تيك توك تنطفو ابزا فلفل تيفتو تريوا زلخم ناي تيك توك اكاونت فلو بمقبار كتتبابعو دقي مبتحتنا يعدم نتهبو حبريتا يكون زتفلالي موكسيتات ون نابانا بقليلو كم حلالفو كم زخل تحبريتا دقي مبتحتنا كحبري فتو مبارنا بتي ترالي زلو مدبات كبلكم دقي مسناي مكتتال زور إيران أذربيجان كابوديم موراد يلن اتقلس كالوت غانتاتات أنصار إرتراويان تقرادمتي تحاتيرو زلو زور إيران أذربيجان عربي برابعي مدرخو قصيلو أبزو علي عود قداماي مدرخ نايز زور ملكياس مأكله كالاي درجة حيزو بلوت وطيت أمزجيبو أبتي 295 كيلومتر نوحد زنبورة مدرخ وددر كزازم تحتي 1 كيلومتر كترفو زتقعه سايد سافر زايد كاب هاغراويت غانتا إيران قداماي كوينو كعوتولن كلو فنتتي لهم حنصات كاب زبوط حكلت تقرادمتي ميلكاس ماكله كاب غانتا بايك ايد كالاي حمتي سالساي درجه حيزوم ابوديوم زازيموم قطيلا كاب زمص سلسته زابالاتا غجله يوኤል ሀብታ አብ ቀዲሙ حنصات بمرغاط رابعي درجه حيزو زازيمو اب حفشاوي دمر غزي ميلكاس ماكله ماليا بلوت منسين قطليا ماليان كوننن انكلو بيጫ ماليا كاب داويت يمانن اب عوت ناي زمدرخ سايد تركيبوا يركب اب حفشاوي دمر ناي غانتا وصيت اتا كاب 4 مدرخات كلته مدرخات زتعوتت اب نفس وقف مدرخ كاب بوديوم زي وردت غانتا داويت يمان يوኤል ሀብታ ميلكاس ماكله زخونت جرمناويت غانتا بايك ايد بلست غانتا ኮይና ትመራሐላ ዙር ኢራን አዘርባይጃን ቀዳም በዝካየድ ወሳኔ መድረኽ ውድድሩ ክዕጽዩ ጽቡቅ ዕድልኒ ኤርቦይስ ምንጪ ኤሪስካቶ ተመተከሎሚ ሎሚ ተመዓሶ ወልዓወዲ ሙሴ ወዲ የናሳምሶ ወልዓወዲ በርሄ ወልዓወዲ ነጋሽ ነብሪ ፍልፍል እንዲሁ ቢኒ ሓርማዝናይጋሽ አደይ ወይ ዘሮ ዘዓደይ ስኢራ ኩሎም ዘሮ አደይ ወይ ዘሮ زعدي سيران أب جزينا بقعة ندات ملسة زمت زلو صراحة تاريخ أولمبيكاوي تقدماي بلجيماوي كلب بنيام جرماي نعباي جوجل سعيرو كلا درجة بمحز بلوت وصيت أمزجيبو صراحة تاريخ بنيام جرماي نعباي جروبو ويكا جوجل بزن أرقصبتاوي وددر بمسعري كلا درجة حيزو انتر ماتش نايغانتا صراح أبزي زو على وددر بحكي حماق ينيرو ببزحي زكاير زنبر اسكاتو تاث كوقاطا ترو اي كالون بينغن هطر عوتي يغصل ابزي قداماي مدرخ استقايدو وددر كلا درجة بمحز بلوت وصيت أمزجيبلو ابزي قصل وددر ون زبلت وصيت كم زمت زطراطرا يكونن صبوق عدلني بنيام تمتكلومي لومي تمنعصو والعود موسى ودي نحصامصو والعود برهي والعود نقاش نبرد فلفل اليو بيني حرمزنايقاش عدي ويزارو زعدي سئيرا كلهم زيرو عدي ويزارو زعدي سئيرا كابزي قصلا بيلون كبران انتقاتاتلتي فلفل تي في تشارلي كندشح اواناوي بلوت مرسي نغجله عماخو سرعات اورومما مدنغارن كتامن مصعرن حمام زسعبو قلولو اباينا الومن كالوت سب بي اتش دي دنقرناس تسكمو كم قلعه 5 عامت بحرن دابولو كوچچو زوعلو زلو اتمان كوتوبيوم ازي دما اتي ارترا بعقلن بلحاتن زحلفه 2 عامتات كتسرحلو زصنحت استراتيجي ابز اوان زي عماخو غجله بلصقنان كوراكورن عبدبد اتيو من تاويو نحنا ارتراوينت غداي نعم فتصمتو نمبصح حد إلنا كسر طرحنا حاز نقفا بريس عند كوكب سمين معاري رئي غازي تسكب نتشوتي حقري انت كنكون الكي تدالي
حقري انت تغورنك تدالي نعنا آميكي تكيسكي هدري ቀፂለ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ዝተፈላልዩ ቪድዮታት ኣለው እቶም ቪድዮታት እንታይ ይመስሉ ሓቢርና ክንከታተል ኢና ቅድሚኡ ግን ሃገር ምንጪ ክብረትን ሓበንን ወድሰብ ብክብረትን ሓበንን ህይወቱ ክመርሕ እንተኮይኑ ወለዱ ይድከዩ ይሃብትሙ ኣብ ሕቁፎም ከዓቢ ሃገሩ ድማ ትሕመቕ ትጸብቕ ኣብ ከርሳ ክነብር ኣለዎ እዛ ባንዴራ ሃገራ ብፍቕሪ ተጎምጊማ ቅርፂ ኤርትራ ዝሓዘት ሰንሰለት ኣብ ክሳዳ አንጠልጢላ ከምኡ እውን ኣርማ ተጋዳላይ ዝኾነ ሽዳ ወዲያ እትረአ ዘላ ሕብንቲ ዜጋ ኣብ ግዜ ዕረፍታ ምስታ እትስእላ ዘላ መሓዛ ኣብ ሓባር ኣብ ሓደ ካብቶም ሰላም ዝነገሶም ሓድሽ ኣየር ዝነፍሶም መንፈስካ ዝሕድሱ በረኻታት ሃገራ ወፅያ ኣብ ምዝንጋዕ ትርከብ ናቕፋ ፕረስ أنت كوكب سمين معاري رئيقة زكزكب نتشوتي حقري انت كنكون الكيد دالي نعنا آمينكي تكيسكي هدري أنت كوكب سمين معاري رئيقة زكزكب نتشوتي حقري انت كنكون الكيد دالي نعنا آمينكي تكيسكي هدري أصعب بلا زقر ولكم كبراتن كبرانن تقاتلتي فلفل تي في كبر بريزيدنت هاجر إيرترا أتو إسياس أفورقي أما بل 34 صنبل ناصنت إيرترا 2025 أبزهبو مدري نقول عبشاشان صعبتون عقرقرتي لهم الله سو إسياس من أنسا የኦሮሞማን ህዝብ የኦሮሞን ህዝብ የማይወክል የኦሮሞማ ስርዓት አራማጃል ይሄ ነርባቸውን ነክቶታል በነገራችን ነርባቸው ትርምስምሳቸውን አውጥቶታል ካድሬዎቹ ጤያቸው ዱብ ነው ያለው ኢሳይያስ በዚህ ደረጃ ወጥቶ የሚናገረው ምን ሲሆን ነው የሚለው በግልጽ ሆኗል ያውቁታል በነገራችን ዝም ብሎ በራሱ ላይ ወጥቶ እንደዚህ አይነት ነገር ሊናገር እንደማይችል አውቀዋል ድንብርብራቸው ወጥቷል አሁን 4 ኪሎ ጭንቅ ውስጥ የገባችሁ በዚህ ግልጽ አደረገው አሁን تقلل بالكا تحسب إذا خنسمع زتنحنا فيديو حنتي أتا ملأختي أب 4 كيلو أو يتسمع الله بسنك من بسنكي مدرك كبر بريزيدنت هاجر إيرترا أتو إسياس أفورقي إسياس أفورقي أب ساعتها حيال كارتا هيبوم نجوجل أورومما أحمم أبيلوم يبلنا الله هبتامو أيالو وموسيدك الري اندابل تسجلنا أي تجرمو زحزوان زجبطو وانت في وم أب كبيت جنكات يوم زلوو لمر عيانات راي نكبر نتسألعنا أجندا هيبنا سرحنا نسرح داي انداخدنا انداتو عزنا كوم إيزولت وري بمعرة قدام وشتنا عايرة وشتنا نبعد تنفاس غبرة وهلنا بحقفة كحلفة بأرسام هلقيت بقلو هاي كل يان السام كالي تبقلون هاي كليان إسان هاي كليان إسان كمزي كنكاتاتلو زقننا أم محبراوي ميديا بفلايكا وشتا هاجري إيرترا بمخوان مسكوبر بريزيدنت إسياس أفورقي كراخب نتزن برد سنبل مبل 34 معالتي ناتنت إيرترا 2025 مسمر نادر عناون بأكال زتساتفن زتنبلن أكتيفيست ستالين زارا ميديا نيتورك زتفلالي مدبات بمسراح نسرعت بلتقنا حمام كرومتي كوينو ومالو اتمدب كقصليو اتتمدون كمزلوو نابزل على درجة كبكبليو سلازي كبراتن كبرانن تقاتاتلتي مسكرنت ستالين يقصل الله يقن يلنا ستالين ምንም የለውም ነው የሚለው 2 ሚሊዮን ህዝብ ነው እንደረምሰዋለን ያው ጌታቸው ረዳ በየቦታው የሚናገረው ይፈራል እንዳይወረር ይፈራል በታሪኩ ምን ያደርጋል ማለት ነው سرنا 4 بالموت مرتعنا نحن سنة علينا عدر سماواتنا أبدا سنكون نمسح ودرو نلمعة نلقته دلوات نقول إرثيون نحن نسير بخطى راسخة وصفوف متماسكة وراء الراية راية التحدي راية الابتكار وراية البهاء المستعر نذكر اسمنا عن السمر الله نراه أنا سلاش كونياك إيدينا في الكافي. هذا الوطن الذي لا يحتضن إلا
መንግስቱ ኃይለማርያም ከሩቅ ሆኖ የሚመለከተው ነው። ነካሳ ጨመዳ ከሩቅ ሆኖ የሚመለከቱት ነው። ነካሳ ጨመዳ ሊሰሙት ሊያዩት የማይገባ ነው። አይን የማይፈልጉት ማለት ነው። የማይፈልጉት ነው። የድል በዓል ነው። የድል በዓል ነው። ካብዚ ብምቕጻል እውን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ መቸም ኣብ ሃገረ ኢትዮጵያ ወይ ከዓ ክልል ኢትዮጵያ ዝተፈላለየ ጉዳያት እንዲ ዝፍጠር ሕሉፍ ሓሊፍዎ እውን ኣብቲ ዝለዓለ ጽፍሒ ናይ ፖለቲካ ወይ ከዓ ኣማሕደርቲ ዘለዉ እውን ጉዶም ንግዳም ክቐልዑ ወይ ከዓ ንግዳም ክድርብዩ ሕፍር ዝብሉ ይኮኑን ንድሕሪት ምልሲልና እንተዘኪርና ቆልዓ በሻሻ ኣብ ሓደ ግዜ ኣብ ዝሃቦ ኣነ እንተለሚነ ግድን ዝሰልጠኒ ግድን ዝኾነለይ ክብል ተዓዚብናዮ ነርና ወየናይ ለመና ወልፍ ዘለዎ ሕጂ እውን ኣብ ቅርዓት ወፂኡ ኢዱ ዘርጊሑ ክልምን ተዓዚብናዮ ኣለና ኣመል ምስ መግነስ ክበሃልሲ ከምዚኡ ቅድም ሞዛ ቪድዮ ንከታተላ ነቶም ቋንቋ ኣምሓርኛ ዘይትሰምዑ ብቋንቋ ትግርኛ ተርጊምና ናባኹም ክነብሎ ኢና ደጊመ ሰናይ ምክትታል ከበራችሁ ውድ ኢትዮጵያውያን በውጭም በሀገራችንም የምትኖሩ የኢትዮጵያ ዜግነት ያላችሁ የኢትዮጵያን ዕዳ ለመክፈል የሁላችንም ርብርብ እንደሚያስፈልግ ተስምምነት ላይ ደርሰናል። ዝኸበርኩምን ዝተፈተኹምን ኢትዮጵያውያን ኣብ ደገ ይኹን ኣብ ውሽጢ እትነብሩ ናይ ኢትዮጵያ ዜግነት ዘለኩም ናይ ኢትዮጵያ ዕዳ ንምኽፋል ናይ ኩልኹም ሓገዝ ምብርካት ኣገዳሲ ምዃኑ ኣብ ስምምዕ በፂሕና ኣለና ይክብል ጸኒሑ ንቐጽል መስደመም እዩ። በመሆኑም እያንዳንዱ ኢትዮጵያውያን የኢትዮጵያ ዜግነት ያለው በኢትዮጵያ ብር 71,000 ብር እንዲሁም በዶላር $571 አካባቢ ያስፈልገናል። ኣብዛ ቀፂሉ ክዛረባ ዝጸንሐውን ቆልዓ በሻሻ ስለዚ ሓደ ኢትዮጵያዊ ወይ ኢትዮጵያዊ ዜግነት ዘለዎ ብናይ ኢትዮጵያ ብር 71,000 ብዶላር ምዝኸውን ከዓ $571 ዝኸውን ዘሎ ስለዚ በዚ ክትከፍሉና ወይ ከዓ ንኢትዮጵያ ዕዳ ክትከፍሉላ ኣለኩም ብምባል እቲ ትማሊ ሰደድ ስርናይ ንገብር ኣለና ኣብ ከምዚ ዕቤት ኣለና እንዳበለ ሃለውለው ዝብል ዝነበረስ ኢዱ ዘርጊሑ ዝኾነ ኢትዮጵያዊ ገንዘብ ክኸፍል ኣለዎ እንተስ ብብር እንተስ ብዶላር ንኢትዮጵያ ክኸፍለላ ኣለዎ እዩ ዝብል ዘሎ ኣቤት ዕቤት ቤት ለውጢ ኣቤት ምዕባለ ወይ ጉድ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ቁጠባዊ ሽግር ካብ ዝኸፍእ ናብ ዝበኣሰ ደረጃ ወሪዱሎ ኣብ ዘሎ ህዝቢ ነዛ ዝብላዕ ሲኢንሉ ዘሎስ ንናይ ኢትዮጵያ ዕዳ ንክኸፍል ወይ ብናይ ኢትዮጵያ ብር 71,000 ወይ ከዓ ብዶላር $571 ክኸፍል ኣለዎ እዩ ዝብል ዘሎ ቆልዓ በሻሻ ይህንን ለማሳካት የኢትዮጵያውያን ርብርብ እንዲሁም የተለያዩ ድጋፎቻቸው እንደሚያስፈልጉን ከወዲሁ ለመናገር እንወዳለን። ኢትዮጵያን መውደድ በወሬ አይደለም። ኢትዮጵያ መውደድ በሚዲያ አይደለም። ኢትዮጵያን መውደድ በተግባር ነው። ኢትዮጵያን የምትወዱ ከሆነ የኢትዮጵያ እድገት ማየት የሚናፍቃችሁ ከሆነ የኢትዮጵያ ዕዳ መከፈል አለበት። ኢትዮጵያ ይሄን ዕዳ ተከፈለች ባንዴ 10% ነው የምታድገው። ብልቢ እዝብለኩም እትለማምኑ ኽጥዕም ማዓትዩ አለስለስ ሳቢሉ ኢትቃላት ዘውጾ ነዚህን ምግባር ናይ ኢትዮጵያውያን ምርብራብ ድጋፍኩም ክትህቡና ንሕብር ኢትዮጵያ ምፍታው ብወረ ወይካ ብዘረባ አይኮነን ኢትዮጵያ ምፍታው በማስ ሜዲያ አይኮነን ንኢትዮጵያ ምፍታው በተግባሪው ኢትዮጵያ ትፈትዋ አንተ ዳ ኮይንኩም ኢትዮጵያ ዕቤታ ክትሪኡ እንተ ደሊኹም ትፈትዋ አንተ ኮይንኩም ነዝና ኢትዮጵያ ሃገርኩም ዕዳ ክትከፍልዎ ግድነትዩ ኢትዮጵያ ነዚ ዕዳዚ እንተ ከፊላቶ በሓንሳብ 10 ሚእታዊት ዕቤት ከተመዝግብያ ዝብለና ዘሎ ቆልዓ በሻሻ ክቡራት ተኸታተልቲ ኣመንጎ ኣቢለ ሓደ ኢትዮጵያዊ ዝዕለልን ንዕላል ናባኹም ከብላ ሃገርና ኢትዮጵያ ብዝተፈላለዩ ኣብ መሪሕነት ዝመፁ ትዕደዮ ወይ ከዓ ትልቁሖ ዘላ ዕዳ ክትከፍሎ ኣዝዩ ክከብዳ እዩ ምናልባት ቻይና ከም ገለ እንተ ተቆጢዓ ወይ እንተ ሓሪቃ ብኢትዮጵያ ሓንቲ ብሄር ሃብኒ ንኸምዚ ዓይነት ስራሕ ክሰርሓሉ እየ ብምባል ከም ጊላ ሓፋቢላ ክትወስደና ትኽእል እያ ምክንያቱ ኣብ ዝባን ኢትዮጵያ ዘሎ ዕዳ ንሙሉእ መዋእልና እውን ክንከፍሎ ኣይንኽእልና ኣብዚ ግን ክትርድኦ ዘለካ ናይ ቻይና ጥራይ ከይመስለካ ናይ ብዙሓት ሃገራት ዕዳ ስለ ዘለና ኣየነይቲ ብሄር ናበየነይቲ ሃገር ትኸይዲ ዝሕስበኒ ዘሎ ምናልባት እዛ ብሄረይ ንቻይና ተበፂሕዋስ ድድዕ ጠበቕ መሳሊ ክምገብ ብምባል እዩ ተዋዚኒ ናብ ካልእ መደብ ከብለኩም እየ ደጊመ ሰናይ ምክትታል Viewers, apologize. I'm continue.
عدل أختو زربت عنداي أمبي انتبال فطر قوداي عطل زبدا هاي كم زركب عاوتا أي تمهرن عنده كم تسمع صيغتا كم تسمع صيغتا عنده عند عبيدو ناقر عبيدو كم تعلمادو كنقر قرانكيدو أبطح حمدو نغينا نقمارين كوشت النقدام لبحر التنكيف كانوا خينات معدام سمسمر كنينو هدما قدميت كوينو لا لقنينو اللي تساينو عنده نقريو أقيدو بقول الحدامة بدلو من تيمة بحري باللالو وزمت زيمة كاب نقلقن كاب دق السحيلمي تقمد لهمي تذكر عامي أتتكال قزي زبن هنقولي ما حزبونا تأمر تدرير جوما زبن ورا كل شاما أتصف صد زيحو بجم وزفتي ما تعبيت عذيرو درتو زنقيعو فخرنا بحو نسبت عسريو لا يبغى يترب سددو زريو حلو بحر مسبر خاي درجة عبدانو نتم زعت قوة ونتم زخدنو مسؤم رسعو مسكانن وقينو توتان برجميرو نسيطان أمينو عنده نقريو أقيدو عسيس خيكاون زان تعادبو تعبيت عزيرو درتو زنقيعو فخرنا بحو نسبت عسريو يبغى يترب سددو زريو حلو بحر مسبر خاي درجة عبدانو نتم زعت قوة ونتم زخدنو مسؤم رسعو مسكانن وقينو توتان برجميرو نسيطان أمينو عنده نقريو أقيدو كساب بخلق فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرت زل علماو زخرن سماعاتاتنا وترو عوتنا حفاش فلفل تي في